لاہور ءِ دمگ انارکلی پان منڈی ءَ تراک، تراک ءِ سبب ءَ سئے مردم بیران ءُ بازیں ٹپی۔ بازیں ٹپیانی جاور نگیگ۔ تراک ءِ سبب ءَ نزیک ءِ ماڑیاں تاوان رستگ۔ تراک ءَ پد موٹر سائیکلاں آس لگتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ انارکلی بمب تراک ءِ نوٹس زرتگ ءُ ویل ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ تراک ءَ ہما مردمانی دست ہواریں آ دزگیر کنگ ءُ ترندیں سزا دیگ بہ باں۔ مزن وزیر عمران خان ءَ تراک ءَ بیران بوتگینانی سرا بژن پدر کتگ ءُ آہانی کھول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ لاہور تراک، اپوزیشن راہشوناں سرکار ءِ نااہلی قرار داتگ ءُ سرکار ءِ سرا ایراد گپتگ۔ جے یو آئی فے ءِ راہشون مولانا فضل الرحمان ءُ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ انارکلی تراک صوبائی سرکار ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءُ نااہلی ءِ سبب ءَ پیش اتکگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سرکاری ربالکارانی دیوان۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کرونا ءَ ابید ہم معاشی دیمروی ءِ شرح 5.37 روگ مزنیں سوبمندی یے۔ دیوان ءَ اکنامسٹ ءُ بلومبرگ ءِ نوکیں رپورٹ ہم پیش کنگ بوتگ۔ دیوان ءَ رانا شمیم کیس ءِ بابت ءَ ہم بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ آمید گس ءَ پریشر کنگ ءِ تاریخ درستانی دیم ءَ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی دو روچی تر ءُ تابے ءَ گوادر ءَ سر۔ گورنر بلوچستان سید ظہور احمد آغا ءُ بلوچستان ءِ سر وزیر عبدالقدوس بزنجو ءَ صدر وشاتک کتگ۔ صدر پاکستان جمعہ ءِ روچ ءَ گوادر ءِ بارڈر ٹریڈ ءُ دگہ معاملہانی سرا دیوان ءِ سروکی ءَ کاں۔ دمگ ءِ مہلوک ءَ گوں ہم گند ءُ نند کاں۔ این سی او سی ءِ سروک ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کرونا ءِ سبب ءَ تیوگیں دنیا ءِ معیشت اثرمند بوتگ۔ عمران خان ءِ سروکی ءَ ملک ءِ معیشت دیمروی کنگ ءَ انت۔ اکنامسٹ میگزین ءِ معاشی انڈیکس ءَ پاکستان دومی نمبر ءَ انت۔ پاکستان ءِ کشت ءُ کشار ءُ صنعت باز ءَ گہتری اتکگ۔ کرونا ءَ پاکستان ءِ معاشی کارکردگی دومی نمبر ءَ انت۔ مزن وزیر عمران خان ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند کتگ ءُ آئی ءِ برات ءِ بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ پاتیاں ونتگ۔ گند ءُ نند ءَ کراچی ءَ کوئٹہ آر سی ڈی روڈ ڈبل ٹریک کنگ، سی پیک منصوبہانی درچ ءَ جوڑ بوؤکیں ویسٹرن روٹ ءُ ایدگہ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ کہ کرونا ریلیف فنڈ ءِ کرپشن ءِ رپورٹ دیم ءَ آرگ بہ بیت۔ یک ماہے پیسرا prime minister Covid relief fund ءِ سرا آڈیٹر جنرل ءَ رپورٹ داتگ۔ رپورٹ ءِ ردا کرونا فنڈ ءَ 40 ارب کلدار ءِ کرپشن بوتگ۔ سرکار ءَ وتی آڈیٹر جنرل ءِ رپورٹ رد کتگ۔ اے رپورٹ روچے مروچی ہم پبلک کنگ نہ بوتگ۔ خیبر پختونخوا ءِ کرونا فنڈانی ریکارڈ ہم دیگ نہ بوتگ۔ کے پی کے ءَ 1 ارب 38 کروڑ ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیان حلفی کیس ءَ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءِ سرا توہین عدالت ءِ فرد جرم جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ ہلاپ ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ۔ رانا شمیم، روتاکانی مالک، احوالکار، اٹارنی جنرل خالد جاوید آمید گس ءَ پیش بوتگاں۔ جرنلسٹ ایسوسی ایشن ءِ صدر ثاقب بشیر آمید گس ءَ پیش بوتگ ءُ آئی ءَ گوشتگ کہ اٹارنی جنرل ءُ آمید گس ءِ کمک کارانی گوشگ ءِ سرا احوالکارانی سرا فرد جرم معطل دارگ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.55 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ پنچ مردم بیران ءُ 6808 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29042 ءَ سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1345801 ءَ سر بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہ ءَ یکشل ءَ گیشی، کراچی ءَ مثبت کیسانی شرح 41 درسد ءَ گیش، حیدرآباد ءَ 17 درسد ءَ سر بوتگ۔ گوستگیں 24 کلاکانی تہا سندھ ءَ 648 نوکیں کیس دیم ءَ اتکگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ کچ ءَ گیشی، بلوچستان ءِ شش ضلع ءَ کرونا وائرس شنگ بوگ ءِ کچ 4.74 ءَ سر۔ گوستگیں 24 کلاکانی تہا شش ضلع ءَ کرونا وائرس ءِ 36 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ 5.20 درسد ءُ کیچ ءَ 10.94 درسد ریکارڈ کنگ بوتگ۔ نون لیگ ءِ راہشون خواجہ آصف ءِ ہلاپ ءَ مزن وزیر ءِ ہتک عزت کیس ءَ مزنیں پیشرفتے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نون لیگ ءِ راہشون خواجہ آصف جرح ءِ حق داتگ۔ آمید گس ءَ پرمان داتگ کہ کیس ہمک روچ ءِ بنیاد ءَ گوشدارگ بیت ءُ زوت فیصلہ دئیگ بیت۔ چاغی ءِ ضلعی ہیڈ کوارٹر دالبندین ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ سرکاری اسکول ءِ گیٹ ءِ دیم ءُ دیوال ءِ کش ءُ گوراں گند ءُ گسڑانی آکوٹ۔ اے گند ءُ گسڑ گوستگیں بازیں مدت ءَ چہ ادا کپتگ انت ءُ چست کنوک کس نیست۔